کپرو مان خبر ڏيندا هلو ته راڄڙ هائوس تي ارڙهون ميل جو رهواسي امام بخش چانڊيو پنهنجي گهر ڀاتين سان جي ڊي اي پاران پي ايس 41 تي نامزد اميدوار قاضي شمس الدين راڄڙ سان ملاقات ڪري پي پي کي الوداع ڪري جي ڊي اي ۾ شموليت اختيار ڪري ڇڏي. ان موقعي تي قاضي شمس الدين راڄڙ ۽ امام بخش چانڊيو پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته. اسان جي وجه اها آهي ته پيپلز پارٽي وارا سوچن ٿا ته اسان جا ڪي غلام آهن. اسان سڄي زندگي به اڳي سورهيه بادشاهه سان گڏ رهياسون. پوء ڪن ڪوتاهين جي ڪري ماڻهو وڃي به سگهي ٿو پر اسان دل ۾ ويهي سوچيو ته هاڻي هن پارٽي مان اسان کي ڪو فائدو نه رسندو، اسان ڇو نه پير پاڳاري پارٽي ۾ اعلان ڪري قاضي صاحب جي شرڪت سان اسين پير پاڳاري جي اسين غلامي تسليم ڪيون، مرشد به آهي، امام به آهي ۽ اهل رسول جو اولاد به آهي، اسان هن جي پير برابر نه آهيون، اسان انهي جي ڪري اسان پنهنجو ڊي ڊي اي ۾ اعلان ٿا ڪيون ۽ اسين قاضي صاحب جي شرڪت سان اسان پنهنجو. ڊي ڊي اي ۾ اعلان ڪيون ٿا پنهنجي خوشي سان پنهنجي منهنجا جيڪي ذاتي سندا ووٽ آهن منهنجو سندو جيڪو گهر آ آ پير پاڳاري کي پنهنجا ووٽ ڏيندس ۽ قاضي صاحب جي شرڪت سان الله ڪندو الله رسول ڪندو تڏهن قيامت تاڻي گڏ رهندس تنهن کان پوء مون کي پنهنجي خواب ۾ پير پاڳارو آيو آ هن جون به مون سان دعائون گڏ هن جو مون کي بيماري ڪاري سائي اها به مون کي الله جي مهرباني سان ڇڏي وئي مون ٻه ٽن ٿي سگهي ٿو خليفن کي به چيو جو مون کي پاڳاري جي زيارت ڪرايو پوء هنن جي وجه مون کي نه ڪرايو اها هنن جي مرضي آ. پر اها به رب جا مون تي لک احسان آهن جو مون کي اها قاري صاحب مون کي ڇڏي وئي ۽ مان پير پاڳاري پارٽي ۾ شموليت ڪيان ٿو. اڄ ته آهيان پر ڏينهن قيامت تاڻي رهندس. تقريباً ڪوئي 10,000 ووٽ پيپلز پارٽي ڇوڙ ڪر جي ڊي اي ۾ اعلان ڪر چڪا هي اس حلقي ۾ دوسري حلقي ڪا مجهي پتا نهين هي يي جو نيا حلقا هي اس ۾ اور. پيپلز پارٽي سوچي ٿي ته جوتن جي پاليس ڪندا ته پاليس ڪير به نه ڪندو انسان عزت سان ٻڌل هوندو آهي. 10,000 ووٽ تقريباً ڪوئي مين سياسي دعويٰ نهين ڪر رها آپ ڪو فيڪٽ اينڊ فگر آپ. ديکھ لين آپ سوشل ميڊيا پي. اب انشاء الله جو ووٽرس ڪي اوپر هي هم ڪوشش ڪرين گي ڪي هماري زياده سي زياده اپنا ووٽرس ڪو نڪالني نڪلني ڪي اوپر هي هم ڪوشش ڪرين گي ڪي زياده سي زياده هماري ووٽ ڪاسٽ هو جائي تقريبن اس حلقي ۾ پير صاحب ڪي جماعت ڪي ووٽ يي 60,000 ووٽ هي تقريبن اور اس ڪي علاوه هماري ساٿ دوسري شهر ڪي لوگ بي هين دوسري برادريان بي هين دوسري ڪي لوگ ان سي منسلڪ هين. سرفراز صاحب ڪي فرزند ني جو اعلان ڪيا ٿا وو سائين صدرالدين شاھ آيا ٿا تو اس وقت ان ڪي ان ڪي پاس جا ڪي انهون ني اعلان ڪيا ٿا آئي هين ابھي هماري ساٿ هين ورڪ ڪر رهي هين هماري ساٿ ڀئي يي تو اب مفتي صاحب بي بتا سڪتي هين اور يي ان ڪا اپنا ذاتي فيصله هي. نہیں اس سے نقصان کون سی پارٹی کو ہوگا یہ ووٹ آپ کے پاس آنے تھے یا مخالفین؟ زیادہ میرے حلقے میں بھی کچھ مفتی قبیلے کے ووٹرز ہیں کوئی 700 یا 1000 کے قریب ہیں اور باقی زیادہ تو ان کے جو ووٹرز ہیں وہ سانگھڑ میں زیادہ ان کے 3-4 ہزار۔ بہت ہم تو پر امید ہیں اور ہمارے آپ دیکھ رہے ہیں کہ ہمارے پاس روز کی بنیاد پر دوست آ رہے ہیں، خود ہی آ رہے ہیں، جیسے سائیں آئے تو سائیں پہلے پیپلز پارٹی میں تھے، اب چھوڑ کر ہمارے پاس آئے ہیں اس طرح سے۔ اب ایک آدھ کا کوئی ہمارا آدمی بھی ان کے پاس چلا گیا تو چلا گیا، مگر ہمارے جماعت کا آدمی تو کوئی نہیں گیا، اور اس کے علاوہ جو دوسرے لوگ ہیں ہمارے پاس آ رہے ہیں۔ آپ کو مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.